السلام علیکم گرانو کتون کو نیشنل ای اکیڈمی تا پا خیر رالی نن با مونگا دا ملٹیپلیکیشن سا پراپرٹیز کو چی پا آئی کے زمانگ سرا اسوسیئیٹیو پراپرٹی ڈسٹریبیوٹیو پراپرٹی ملٹیپلیکیٹیو آئیڈنٹیٹی او دا ٹرانسپوز متعلق زمانگ سرا ایو پراپرٹی دا دین مخ کی ویڈیو لیکچر کے مونگا ملٹیپلیکیشن کنفارمیبیلیٹی آف ملٹیپلیکیشن خود لے او دا دین علاوہ ملٹیپلیکیشن طریقہ کار سنگ دے او دا غی او پراپرٹی چه غی تا منگا کموٹیٹیو پراپرٹی ویو او منگ دا ویلیو چه کموٹیٹیو پراپرٹی زمانگ سرا پا میٹرکسنو کی ویدی ریسپیکٹ تو ملٹیپلیکیشن نا ہولڈ کی گی ان جنرل ها باز دا سی اگزامپل شتا چه پا غی که زمانگ سرا کموٹیٹیو پراپرٹی ہولڈ کی گی لیکن عام طور پا ہر یو میٹرکس کے زمانگ سرا کموٹیٹیو پراپرٹی ویدی ریسپیکٹ تو ملٹیپلیکیشن نا ہولڈ کی گی اسوسیئیٹیو پراپرٹی سنگ را اسوسیئیٹیو پراپرٹی منگا پا میٹرکسنو کی دا ایڈیشن پا لحاظ سرا ویلی و اوست ممنگا دا ملٹیپلیکیشن پا لحاظ سرا پیجن گا پرس کری زمانگ سرا میٹرکس اے میٹرکس بی میٹرکس سی دا زمانگ سرا درے میٹرکس سنے دی خوصاچ دیٹ پا دی که زمانگ سرا دا پراپرٹیز موجودی چی دا میٹرکس اے آرڈر زمانگ سرا ایم بائی این وی یعنی که پا میٹرکس اے که زمانگ سرا ایم روگانی وی او این زمانگ سرا کالمز وی نو پا میٹرکس بی که جی کم دا میٹرکس اے دا کالمونو تعداد دا میٹرکس بی دا روگانو تعداد یعنی که دا میٹرکس اے زمانگ سرا کالم چی کم دیگا این دی دا میٹرکس بی روز با زمانگ سرا چی این بی دا میٹرکس اے چی دا کم کالمونو تعداد دے اگا با دا میٹرکس بی دا روگانو تعداد برابر وی and C is P by Q او زمانگ سرا پا میٹرکس بی کی P چی کم دیگا دا روگانو دا کالمونو تعداد دے نو پا میٹرکس بی کی چی کم دا کالمونو تعداد وی اگا با دا میٹرکس سی دا روگانو دا تعداد برابر وی یعنی که پا میٹرکس اے که چیز امانگ سر سمرا کالمز دی پا میٹرکس بی که با اغمرا روگانی موجود وی او پا میٹرکس بی که چیز امانگ سر سمرا کالمز دی پا میٹرکس سی که با زمانگ سر اغمرا روگانی موجود وی یعنی که دا میٹرکس اے و دا میٹرکس بی ملٹیپلیکیشن با پاسیبل وی او دا میٹرکس بی او دا میٹرکس سی ملٹیپلیکیشن با پاسیبل وی نو جی کل پا دریو میٹرکسونو که زمانگ سر دا سی قسم لا خصوصیات موجود وی نو بیا که منگ دا سه کارو کو میٹرکس بی او میٹرکس سی دا منگ اول چه کم ده ملٹیپلائی کو دینو چه کم انسر راشی دا غیر سر بیا میٹرکس اے ملٹیپلائی کو نو دا لیفت سائیڈ نا چه کم انسر رازی که منگ میٹرکس اے او میٹرکس بی دا منگ جدا ملٹیپلائی کو دا غیر چه کم انسر راشی دا غیر سر میٹرکس سی ملٹیپلائی کو نو دا دوان سائیڈو نو انسر بچه سیم بی دے پراپرٹی تا منگا وایو اسوسیئیٹیو پراپرٹی ویدھ ریسپیکٹ ٹو ملٹیپلیکیشن دے متعلق چکم ایگزامپل لے آپ تا سو گو رہی منگو پا ایکسرسائز کر دے متعلق چکم کوئسچن دیا گا پا منگ سال کو وس رازو دویما پراپرٹی زمانگ سردار ڈسٹریبیوٹیو لا آف ملٹیپلیکیشن یا ڈسٹریبیوٹیو پراپرٹی آف ملٹیپلیکیشن اور ایڈیشن دا ملٹیپلیکیشن پا لحاظ سرا جکم نے زمانگ سرا ڈسٹریبیوٹیو پراپرٹی نو که چرت زمانگ سر دری میٹرکسونو موجودی میٹرکس A, میٹرکس B, میٹرکس C او پا دری میٹرکسونو که دا خصوصیت موجودی چه میٹرکس A او میٹرکس B میٹرکس A او میٹرکس B دا دوان دا ضرب قابل وی دا ضرب دا پارا کنفارمی بلی یعنی که دا میٹرکس A که چه سمرا کالمون دی پا میٹرکس B که اغمرا روگانی موجودی لکه دلتا منگ لیکلی دی پا میٹرکس A که زمانگ سر N کالمز موجود دی او پا میٹرکس بی که زمانگ سرا این روز موجود دینو پا میٹرکس اے که چی دا کالمونو تعداد سم روی پا میٹرکس بی که با هم اغم را روگانی وی یعنی که میٹرکس اے و میٹرکس بی با دا ضرب قابل وی کانفارمیبل فار ملٹیپلیکیشن بی او پا میٹرکس سی که چی کم نه دا میٹرکس بی او دا میٹرکس سی آرڈر با سیمی دا میٹرکس بی آرڈر هم این بای پی او دا میٹرکس سی آرڈر با هم این بای پی یعنی که دا میٹرکس بی او دا میٹرکس سی که با دا روگان و دا کالمونو تعداد سیمی نو چه کلم پا دریو میٹرکسونو که دا خصوصیت موجود وی چه دا میٹرکس اے دا کالمونو تعداد دا میٹرکس بی دا روگانو تعداد برابر وی او دا میٹرکس بی او دا میٹرکس سی آرڈر سیم وی دا میٹرکس بی او دا میٹرکس سی دا روگانو دا کالمونو تعداد سیم وی نو بیا با زمانگ سرا پا دی که دا پراپرٹی موجود وی کچر تا منگا میٹرکس بی او میٹرکس سی چون که دوانو آرڈر سیم دے جمع کولیشو دوانو منگا جمع کو او دا جمع که دونو روستو سر بیا میٹرکس اے ملٹیپلائی کو میٹرکس بی او میٹرکس سی نا چکم انسر راشی دا غیر روستو سر منگا میٹرکس اے ملٹیپلائی کو دا دی لیفت سائیڈ نا چکم انسر رازی کچر تا منگا میٹرکس اے او بی ملٹیپلائی کو
matrix A aw C mang multiply ku aw da dwanu multiplication na chikam result razi dwana results manga jama ku the left side aw the right side answer ba jamang sara chai same ba jamang sara the distributive property dua qismuna di yow tamang wai left distributive la aw bal tamang wai right distributive la laka di awali ta kamang uguru no de tamang da a chikam multiply kale da motar left na multiply kale da gatsalak na mota multiply kale no de tamang wai left distributive la left distributive de tamang left distributive la wew aw dal ta kamang uguru نو کا چرت منګر سکارو کو میٹرکس اے او میٹرکس بی لا ول جمع او د جمع کول نو رست بیا وسره چ دین کم انصر راشی میٹرکس سی وسره ملٹی پلائی کو فر د لیفٹ سائیڈ نه کم انصر راځي کا چرت منګا میٹرکس اے او میٹرکس سی دا دوانه ملٹی پلائی کو میٹرکس بی او میٹرکس سی دا دوانه ملٹی پلائی کو او د دوانو ملٹیپلیکیشن نه کم رزلٹ راشی او دا رزلٹ بیا منګ سه کو دا منګ جمع کو د دوانه سائیڈ نه انصر با سیوی دل ته منګ دی distributive la ta da matrix c che kam da right side na da khay alakh na multiply kare de no da de wajan de tamang wayu right distributive de tamang right distributive la no da was among sara distributive property da de mutalliq che kam question de example la ba inshallah manga pe exercise ke sal ko us razu multiplicative identity دے نمخ کے منگا پا دے میٹرکسونو چا اقسام ویلیو پا آگے اقسامو کے منگا یو میٹرکس ویلیو چا آگے تا منگا آئیڈنٹیٹی میٹرکس ویلیو او منگا ڈیفینیشن دا سکلیو چا حقا ڈائیگنل میٹرکس چا آگے پا مین ڈائیگنل بانے ایلیمنٹس چکم وی دا زمانگ سر ون ون وی دا دین باقی تمام ایلیمنٹس زمانگ سر چا آگا زمانگ سر زیر دا سی میٹرکس زمانگا وایو آئیڈنٹیٹی میٹرکس دا آئیڈنٹیٹی میٹرکس لکا سنگ چا زمانگ سر په عام ریئل نمبرو کې زمنګ سره د 1 کم رول دی یعنی کې 1 زمنګ سره دا زمنګ 1 زمنګ سره ملټیپلیکیټیو آئیډنټیټی دی 1 زمنګ سره ملټیپلیکیټیو آئیډنټیټی دی د 1 سره چې هر یو سیز موږ ضرب کوو واپس به تیوم هغه سیز راځي 1 سره 100 ضرب کوو 4 سره ضرب کوو 3 سره ضرب کوو وغیرہ ماینس 3 سره ضرب کوو ماینس 3 به تی راځي د 1 سره چې موږ هر یو سیز ضرب کوو واپس بر دین هغه خپل انسر راځي عمدہ شان زمنگ سرا پا میٹرکس سنو کی آئیڈنٹیٹی میٹرکس دا یو زمنگ سرا دا سی میٹرکس دے چھ دا منگا دا کمیو میٹرکس سرم ضرب کو خوش شرط با پکیدائی چھ دا دے دوانو ملٹیپلیکیشن پاسی بلی کانفارمیبل پار ملٹیپلیکیشن چھ کلم منگ دا دے سرا بل میٹرکس ضرب کو واپس باتی ہم آگا میٹرکس رازی نو دے آئیڈنٹیٹی میٹرکس تا منگا ملٹیپلیکیٹیو آئیڈنٹیٹی اینڈ میٹریسیز وائی لکہ پار ایگزامپل مایو ایگزامپل آغست دے رہے زمانگ سر دا میٹرکس اے دے 1, 2, 3, 4, 5, 6 دا زمانگ سر چکم نے 2x3 میٹرکس ہے دو رو گانے ادھرے کالمون اب کے موجود دی او بل زمانگ سر چکم نے یو آئیڈنٹیٹی میٹرکس زمانگ سر موجود دی آئیڈنٹیٹی میٹرکس زمانگ سر 1, 0, 0, 1 دا زمانگ سر یو آئیڈنٹیٹی میٹرکس دی دے آئیڈنٹیٹی میٹرکس کے زمانگ سر پا مین ڈائیگنل بانے ایلیمنٹس 1, 1 دی باقی 0 دی اس منگ دا سکار کو چرا آئیڈنٹیٹی میٹرکس دے میٹرکس اے تا منگا ملٹیپلائی کو دا چی منگا دے میٹرکس اے تا ملٹیپلائی کو لاول منگ آئیڈنٹیٹی میٹرکس ولی کو آئی ضرب اے او بیا منگا دا میٹرکس اے ولی کو اس کے منگا اگر دا دوانا دا ملٹیپلیکیشن دا پارا کانفارمیبل دی موضوع دی دوانو کی ملٹیپلیکیشن کی دیش سنگا زکر چیز منگ سر دا آئیڈنٹیٹی میٹرکس کی سمرا کالمون دی یو کالم دو کالم دو کالمون دی دا عمر زمنگ سرا پا میٹرکس اے کی زمنگ سرا دا عمر رو گانی یو رو بل رو نو پا آئیڈنٹیٹی میٹرکس زمنگ سرا چمرا کالمون دی پا میٹرکس اے کی زمنگ سرا اگ عمر رو گانی موجود دی لہذا دے دوانو ملٹیپلیکیشن پاسیبل دے دوانو ملٹیپلیکیشن کی دیش ملٹیپلیکیشن با اس کو چنگا نو ملٹیپلیکیشن چی منگ کو دے میٹرکس دے اولی رو لبا پا دے اولی کالم کی ضرب ورکو دے اولی ایلیمنٹ لاؤ پا اولی کی ضرب ورکو ایک ضرب ایک پلس بیا پا دے دویم ایلیمنٹ لپا دے دویم ایلیمنٹ کی ضرب زیرو ضرب چار ہم دا شان دارو پا دے دویم کالم تا ضرب کنو سپیس پر حل تا پریدو اولی ایلیمنٹ برا اولی سر ضرب شی ایک ضرب دو جمع دویم ایلیمنٹ برا دویم سر ضرب شی زیرو ضرب پانچ بیا پا دارو چی کم دیر دے دریم کالم سر ضرب سمرا چی کالمونی دارو پا دا ہر یو کالم سر ضرب کی
The awale element bar awali sara zarab ku ek zarab tin plus. The duem element bar duem sara zarab ku zero zarab chi. The awale room gawali kalam sam zarab kla. Bian space pere khaw awale room the duem kalam sa zarab kla. Awale room the dream kalam sa zarab kla. Was the duem row number then? She duem row number then among balta row change kulan de babali row tarakus. دا دویم رو منگا اولی کالم در ضرب کو اولی الیمنت برا اولی سر ضرب شی زیرو ضرب ایک جمع دویم الیمنت برا دویم سر ایک ضرب چار بیا با سپیس پریدو دا دویم رو با دویم کالم در ضرب کو اولی الیمنت برا اولی سر ضرب شی زیرو ضرب تو پلس دویم الیمنت برا دویم سر ایک ضرب پانچ او دا شان دا دویم رو برا دریم کالم در ضرب کو زیرو ضرب تین او جمع ایک ضرب چی Identity matrix zarab A. Ek aw ek zarab shi ek ekam ek jama. Sipar aw char zarab char sipar sipar. No ek jama sipar ek. Zaka chi zero zamang sara additive identity. Je kam yosi zama sara jama ke wapas wate akhpal answer raji. Da zamang sara do ekam do jama. Panch sipar sipar. No do jama sipar do. Aw da tin ekam tin jama. Chi sipar sipar. No tin aw sipar jamang jama ku. Dena zamang sara three raji. X per super jama egg char char and char or super jamang jama ku char answer terazi. Aw do super super jama egg panja panja. Da punch our super jamang jama ku panja answer terazi. Tin super super jama chi ekam chi. No chi aw super jamang jama ku den among sar answer razi. Six. Rusmunguka to chekalamanga identity matrix. Damang zarabko matrix eta. Identity matrix mang rawagast matrix A tam zarab ko result ke je tikam matrix ra ga wapas de matrix A barabar de no je kalam mang identity matrix se matrix zarab ko wapas be tum aga matrix ka paras kare dalta mang matrix da identity matrix mang mak ki wali ko matrix A rus tu wali ko multiply him ko wapas pa answer ki te zamang sara matrix A ra ga ho kam mang was de si ko che matrix A mak ki wali ko identity matrix rus tu wali ko No, what's my manga matrix A? Come there, there, a calamunite that Bagun. For matrix A, it was amongst a drake calamunity. Up a matrix B is amongst a matrix I, K identity matrix amongst a dwarogani. No, the matrix A, the calamunite that, who the matrix I, the rogan or teda, barabarna, the has a delta was amongst a jacam there, multiplication possible in a day. No, zamang sara ba identity matrix che kam matrix amang multiply ko wapas bati umaga matrix razi kho shart ba ke dai che zamang sara da dwano chikam multiplication ne aga ba zamang sara possible wi da zamang sara multiplicative identity us mang razu transpose apa matrix mang already discuss kale re transpose mang sa ta wai che kala zamang sara matrix si aw da matrix Rogan among Kalamunu to change Kuya Kalamun Rogano to change Ku. They process among the Y transpose. Like a par example, that among the matrix A minus 3, 1, 2, or 4. The day transpose was among Akhlu, no minus 3, 1 Padiki, or Roda, minus 3, or 1 Daba Kalamshi, 2 or 4 that among the Roda, 2 or 4 was among the Kalamshi. That among the matrix transposed. What's the transpose by the Hasara? The transpose by best by the multiplication you are property there. اگر پراپرٹی دا سرا کہ چرتا زمون سرا میٹرکس اے میٹرکس بی زمون سرا دو میٹرکس نی او من دا سی کارو کو میٹرکس اے میٹرکس بی لاول ملٹیپلائی کو اے بی ہول ٹرانسپوز ایکول ٹو بی ٹرانسپوز ضرب اے ٹرانسپوز لاول منگا میٹرکس دی ڈریکٹ نا مطلب دا جدا پروسس دا عمل ب منگا اول کو میٹرکس اے میٹرکس بی منگا ضرب کو ملٹیپلائی کو دین کم انصر راشی دا انصر بیا منگا چو کو ٹرانسپوز والو نو دا لیفٹ سائیڈ نہ جکم انسر راجی کا چرتا منگ داسی ہوکو دا میٹرکس اے زان لا ٹرانسپوز والو دا میٹرکس بی زان لا ٹرانسپوز والو او دوان جکم نے پ الٹا آرڈر کے پ ریورس آرڈر کے دوان بیا چکو ملٹی پلائی کو بی ٹرانسپوز مخ کی ولیکو اے ٹرانسپوز رستو ولیکو نو دا دوان سائیڈ نہ بزم سر انسر سیم راجی دے متعلق جکم زم سر کوسچن دے کم ایگزامپل لے گا من انشاءاللہ پ ایکسرسائز کی سال کو پ نیکسٹ ویڈیو کے انشاءاللہ منگا ایکسرسائز شروع کو تر داگے پورے دا اللہ پامان